اسان دل کپائي ڇڏي آ، اسان جو بيانو وتل آ، انهيء ۾ نه ڪو ڪو ڪري آسرو، پرائي امانت پيل آ، اسان دل کپائي ڇڏي آ. اهو ته ٻڌائي سگهندؤ نه. اسان توڙي مسڪين ماڻهو مگر ڦرڻا گرڻا نه آهيون. اسان توڙي مسڪين ماڻهو مگر ڦرڻا گرڻا نه آهيون. ڪسو ٿيو، پڪو ٿيو، جيئن ٿيو، جنهن سان ها ڪئي سون نڀايون. جيسين دل ۾ دم، جيسين جيء جسم، هي انگ انگ ته ٻولين ٻڌل آ. اسان دل کپائي ڇڏي آ، اسان جو بيانو وتل آ. ۽ هيو ڪي نه ڄاڻون سڃاڻون، صورت ڏسي ها ڪئي سون. تڏهن ته اسان جا يونيورسٽي جا ڇوڪرا ڦاٿا پيا آهن. هي پشل جو ڪمال آهي. صورت تي ڦاٿا پيا آهن. هو مولوي الائي ڪهڙو هيو، مون جي تقرير ٻڌي، هن چيو هاڻي مان ويس جهاز ۾ ايئر هوسٽس ڏٺم ته مون کي پنهنجي ڳوٺ جون مايون کجيا جي نه پيون لڳن. سو هيو ڪي نه ڄاڻون سڃاڻون، صورت ڏسي ها ڪئي سون. سوٿي به ڏاڍي ڏهي ويو، ٻه ٽي ٽهڪ، ٽي چار گهورون. ڌوڪو ڏبو نه ڪو ٿوڪو ٿبو، ڇو ته مڙساڻي ڏاڙهي ڏنل آ. اسان دل کپائي ڇڏي آ، اسان جو بيانو وتل آ. ڪڏهن نه ڪڏهن، ڪڏهن نه ڪڏهن نيٺ ايندو ۽ پنهنجي شيء جو مالڪ ته ٿيندو. ڪڏهن نه ڪڏهن ته ايندو، پنهنجي شيء جو مالڪ ته ٿيندو، سنڀالي امانت رکي ٿم. مون کي ڇو نه وهنوار ڏيندو، نه رعايت ڪبي، نه ڇڏبي ٽڪي، جو پل پل جو ليکو لکيل آ، اسان دل کپائي ڇڏي آ، اسان جو بيانو وتل آ، اهو ٿئي ٿو الڪو ڊٻائي. اهو ٿئي ٿو الڪو ڊٻائي مرڻ کان اڳي شل اچي پئي. اهو ٿئي ٿو الڪو ڊٻائي مرڻ کان اڳي شل اچي پئي. ابا مون کي ڪونه ڏيندا سڀ هي کڻي ويندا. الله خوش ڪري توهان کي توهان جون محبتون مڙئي کلو ته پيا نه ڏسو سائين وارن جو راڳ ٻڌي دل روئڻ تي پئي چيو.